انس اے جان کے چراغ تیرے دم سے روشنی ہے، تیرے دم سے ہے سراغ۔ مسجد اقصیٰ کے سائے حق کی منزل کے نشان، ظلم کی دیوار ڈھائے بڑھتے جائیں کارواں۔ تو نے دیکھے خون کے دریا، تو نے سہے زخم ہزار، پھر بھی تیری روشنی کو روک نہ پایا کوئی غار۔ بچے تیرے ماں کی گودیں جذبے ایماں کا نور، سنگ سے دیتے ہیں پہرا بن کے شمشیر صبور۔ ہم تیری حرمت مقدس ہر گھڑی قربان ہے، جب تلک باقی ہے ہم تو نہ ہوگا بے امان۔ تو نے دیکھے خون کے دریا، تو نے سہے زخم ہزار، پھر بھی تیری روشنی کو روک نہ پایا کوئی غار۔ تو نے دیکھے خون کے دریا، تو نے سہے زخم ہزار، پھر بھی تیری روشنی کو روک نہ پایا کوئی غار۔ بچے تھے اقصیٰ کے سائے حق کی منزل کے نشان، ظلم کی دیوار ڈھائے بڑھتے جائیں کارواں۔ تو نے دیکھے خون کے دریا، تو نے سہے زخم ہزار، پھر بھی تیری روشنی کو روک نہ پایا کوئی غار۔ بچے تیرے ماں کی گودیں جذبے ایماں کا نور، سنگ سے دیتے ہیں پہرا بن کے شمشیر صبور۔ ہم تیری حرمت مقدس ہر گھڑی قربان ہیں، جب تلک باقی ہے ہم تو نہ ہوگا بے امان۔ ہم تیری حرمت قدس ہر گھڑی قربان ہے، جب تلک باقی ہے ہم تو نہ ہوگا بے امان۔ انس اے جان کے چراغ تیرے دم سے روشنی ہے، تیرے دم سے ہے سراغ۔ مسجد اقصیٰ کے سائے حق کی منزل کے نشان، ظلم کی دیوار ڈھائے بڑھتے جائیں کارواں۔ تو نے دیکھے خون کے دریا، تو نے سہے زخم ہزار، پھر بھی تیری روشنی کو روک نہ پایا کوئی غار۔ بچے تیرے ماں کی گودیں جذبے ایماں کا نور، سنگ سے دیتے ہیں پہرا بن کے شمشیر صبور۔ ہم تیری حرمت مقدس ہر گھڑی قربان ہے، جب تلک باقی ہے ہم تو نہ ہوگا بے امان۔ تو نے دیکھے خون کے دریا، تو نے سہے زخم ہزار، پھر بھی تیری روشنی کو روک نہ پایا کوئی غار۔ تو نے دیکھے خون کے دریا، تو نے سہے زخم ہزار، پھر بھی تیری روشنی کو روک نہ پایا کوئی غار۔ بچے تھے اقصیٰ کے سائے حق کی منزل کے نشان، ظلم کی دیوار ڈھائے بڑھتے جائیں کارواں۔ تو نے دیکھے خون کے دریا، تو نے سہے زخم ہزار، پھر بھی تیری روشنی کو روک نہ پایا کوئی غار۔ بچے تیرے ماں کی گودیں جذبے ایماں کا نور، سنگ سے دیتے ہیں پہرا۔ Palästina, av Godsdag, en dag mot Israels folkemord i Gaza, Israels massedrap på palestinere, mot forventede nye massedrap, etnisk rensing
palestinere på den Israel-okkuperte Vestbredden. Råder selv når palestinerne er jaget bort eller drept. For så, tenker Israel, å bygge opp igjen Gaza, overta og stjele Gaza og bosette det med egne settlere for å gjøre det til en del av staten Israel, med fortsatt okkupasjon og fordrivning. Det er Israels karakter. Har palestinere vist oss fra Gaza, fra Vestbredden og hele Palestina. Palestina tilhører palestinere. Dette This has implanted Israeli leaders to continue committing more war crimes against the Palestinian people, aiming to push them into surrender and renounce their legitimate national rights. أيها الأخوة والأخوات الذين حضرتم في هذا الجو البارد، لكن يبقى أن نذكر بأن أطفال غزة البعض منهم مات نتيجة البرد والبعض منهم مات نتيجة الجوع، فلا بأس أن تتحملوا هذا القدر من برودة الجو فقط لنشعر بعض الشيء، لنقف هذا الموقف الشريف. فإن لم نقف على الأقل، إن لم نقف مثل هذه الوقفة، إن لم ندعم أهلنا هناك بالكلمة وبالموقف، فمتى نتحرك؟ إن لم نتحرك الآن مع كل هذا القتل وسفك الدماء، فمتى تتحرك مشاعرنا؟ أيها الأعراب، ارجعوا إلى أحسابكم وأنسابكم إن كنتم عربا كما تزعمون، وانظروا هل إن العروبة تسمح لكم بكل هذا السكوت؟ هل إن العروبة تسمح لكم بكل هذا الذل؟ هل إن العروبة تسمح لكم أن تنظروا إلى كل تلك الدماء تسفك أمام أعينكم وأنتم ليس فقط تكتفون بالنظر إليهم، بل إنكم في بعض الأحيان تدعمونهم؟ هذا هو العار الذي كتبته غزة على جبين كل من وقف مع هذا العدو، وهذا هو العار الذي كتبه لبنان على جبين كل من وقف مع هذا العدو. تبقى القصة جولة بجولة، إن كان لهم شيء من الجولة فسيكون لنا إن شاء الله جولات، وسيذوق هذا العدو مجددا مرارة سواعد المقاومين ومرارة هذا الشعب الذي لا يمكن أن يقهر. نسأل الله سبحانه وتعالى أن يعيد هذا اليوم عليكم بالانتصار إن شاء الله وبالتحرير إن شاء الله، إنه سميع مجيب. والسلام عليكم ورحمة الله. Solidaritetsdag for Palestina, Al-Quds-dag. En dag mot Israels folkemord i Gaza, Israels massedrap på palestinere, mot forventede nye massedrap, etnisk rensing
også av palestinere på den Israel-okkuperte Vestbredden, når den tid kommer, og i det Israel-okkuperte Jerusalem, Al-Quds, med andre steder i det Israel-okkuperte Palestina. Takk til alle som er med i denne markering. En markering mot Israels folkemord og massedrap på sivile, barn, babyer, kvinner. نقف اليوم في يوم القدس العالمي. هذا اليوم الذي يحيي هذا الشعار الكبير الذي يرفعه الصادقون، ويرفعه المخلصون، ويرفعه الأوفياء لدماء النساء والرجال والأطفال في فلسطين. شعار أن القدس لا بد أن تتحرر، بل كل فلسطين لا بد أن تتحرر، وأن كل ما يجري رغم صعوباته بالرغم من آلامه، وبالرغم من كل الجراح، وبالرغم من كل التضحيات التي قدمت وتقدم اليوم وستقدم غدا، كل ذلك لأن هذا يصب في خانة قضية لا تموت ولن تموت، لأنه طالما هناك دم يجري في عرق طفل واحد يؤمن بهذه القضية، فإن هذه الدماء سوف تغرس في شرايين الأطفال القادمة، وسوف يرضعون هذه القضية مع حليب الأمهات. فهذه قضية قدس ہے جہاں کے چراغ، تیرے دم سے روشنی ہے، تیرے دم سے ہے سراغ. مسجد اقصی کے سائے، حق کی منزل کے نشان، ظلم کی دیوار ڈھائے بڑھتے جائیں کارواں. تو نے دیکھے خون کے دریا، تو نے سہے زخم ہزار، پھر بھی تیری روشنی کو روک نہ پایا کوئی غار. بچے تیرے ماں کی گودے، جذبے ایماں کا نور، سنگ سے دیتے ہیں پہرا بن کے شمشیر صبور. ہم تیری حرمت پہ قدس ہر گھڑی قربان ہے، جب تلک باقی ہے ہم تو نہ ہوگا بے امان. تو نے دیکھے خون کے دریا، تو نے سہے زخم ہزار، پھر بھی تیری روشنی کو روک نہ پایا کوئی غار. تو نے دیکھے خون کے دریا، تو نے سہے زخم ہزار، پھر بھی تیری روشنی کو روک نہ پایا کوئی غار. بچے تھے اقصی کے سائے، حق کی منزل کے نشان، ظلم کی دیوار ڈھائے بڑھتے جائیں کارواں. تو نے دیکھے خون کے دریا، تو نے سہے زخم ہزار، پھر بھی تیری روشنی کو روک نہ پایا کوئی غار. بچے تیرے ماں کی گودیں، جذبے ایماں کا نور، سنگ سے دیتے ہیں پہرا بن کے شمشیر صبور. ہم تیری حرمت پہ قدس ہر گھڑی قربان ہیں، جب تلک باقی ہے ہم تو نہ ہوگا بے امان. ہم تیری حرمت پہ قدس ہر گھڑی قربان ہے، جب تلک باقی ہے ہم
तू न होगा बेअमान। उन्नस ए जान के चराग तेरे दम से रोशनी है, तेरे दम से है सराग। मस्जिद अक्सा के साए हक़ की मंजिल के निशान, जुल्म की दीवार ढाए बढ़ते जाए कारवां। तूने देखे खून के दरिया, तूने सहे जख्म हजार, फिर भी तेरी रोशनी को रोक न पाया कोई गार। बच्चे तेरे माँ की गोदे जज्बे ईमान का नूर, संग से देते हैं पहरा बन के शमशीर सुबूर। हम तेरी हर मत मुक़द्दस हर घड़ी कुर्बान। نقف اليوم في يوم القدس العالمي، هذا اليوم الذي يحيي هذا الشعار الكبير الذي يرفعه الصادقون، ويرفعه المخلصون، ويرفعه الأوفياء لدماء النساء والرجال والأطفال في فلسطين. شعار أن القدس لا بد أن تتحرر، بل كل فلسطين لا بد أن تتحرر، وأن كل ما يجري رغم صعوباته بالرغم من آلامه، وبالرغم من كل الجراح، وبالرغم من كل التضحيات التي قدمت وتقدم اليوم وستقدم غدا، كل ذلك لأن هذا يصب في خانة قضية لا تموت ولن تموت، لأنه طالما هناك دم يجري في عرق طفل واحد يؤمن بهذه القضية، فإن هذه الدماء سوف تغرس في شرايين الأطفال القادمة، وسوف يرضعون هذه القضية مع حليب الأمهات، فهذه قضية لا تموت. Solidaritetsdag for Palestina, Al-Quds-dag. En dag mot Israels folkemord i Gaza, Israels massedrap på palestinere, mot forventede nye massedrap, etnisk rensing, også av palestinere på den Israel-okkuperte Vestbredden. Når den tid kommer, og i det Israel-okkuperte Jerusalem, Al-Quds, med andre steder i det Israel-okkuperte Palestina. Takk til alle som med i denne markering. En markering mot Israels folkemord og massedrap på sivile, barn, babyer, kvinner. This has implanted Israeli leaders to continue committing more war crimes against the Palestinian people, aiming to push them into surrender and renounce their legitimate national rights. أيها الأخوة والأخوات الذين حضرتم في هذا الجو البارد، لكن يبقى أن نذكر بأن أطفال غزة البعض منهم مات نتيجة البرد، والبعض منهم مات نتيجة الجوع، فلا بأس أن تتحملوا هذا القدر من برودة الجو فقط لنشعر بعض الشيء، لنقف هذا الموقف الشريف. فإن لم نقف على الأقل، إن لم نقف مثل هذه الوقفة، إن لم ندعم أهلنا هناك بالكلمة وبالموقف، فمتى نتحرك؟ إن لم نتحرك الآن مع كل هذا القتل وسفك الدماء، فمتى تتحرك مشاعرنا؟ أيها الأعراب، ارجعوا إلى أحسابكم وأنسابكم إن كنتم عربا كما تزعمون، وانظروا هل إن العروبة تسمح لكم بكل هذا السكوت؟ هل إن العروبة تسمح لكم بكل هذا الذل؟ هل إن العروبة تسمح لكم أن تنظروا إلى كل تلك الدماء؟
تسفك أمام أعينكم، وأنتم ليس فقط تكتفون بالنظر إليهم، بل إنكم في بعض الأحيان تدعمونهم. هذا هو العار الذي كتبته غزة على جبين كل من وقف مع هذا العدو، وهذا هو العار الذي كتبه لبنان على جبين كل من وقف مع هذا العدو. تبقى القصة جولة بجولة، إن كان لهم شيء من الجولة فسيكون لنا إن شاء الله جولات، وسيذوق هذا العدو مجددا مرارة سواعد المقاومين ومرارة هذا الشعب الذي لا يمكن أن يقهر. نسأل الله سبحانه وتعالى أن يعيد هذا اليوم عليكم بالانتصار إن شاء الله وبالتحرير إن شاء الله، إنه سميع مجيب. والسلام عليكم ورحمة الله. Solidaritetsdag for Palestina, Al-Quds-dag. En dag mot Israels folkemord i Gaza, Israels massedrap på palestinere, mot forventede nye massedrap, etnisk rensing, også av palestinere på den Israel-okkuperte Vestbredden. Når den tid kommer, og i det Israel-okkuperte Jerusalem, Al-Quds, med andre steder i det Israel-okkuperte Palestina. Takk til alle som er med i denne markering. En markering mot Israels folkemord og massedrap på sivile, barn, babyer, kvinner. نقف اليوم في يوم القدس العالمي، هذا اليوم الذي يحيي هذا الشعار الكبير الذي يرفعه الصادقون، ويرفعه المخلصون، ويرفعه الأوفياء لدماء النساء والرجال والأطفال في فلسطين، شعار أن القدس لا بد أن تتحرر، بل كل فلسطين لا بد أن تتحرر، وأن كل ما يجري رغم صعوباته بالرغم من آلامه، وبالرغم من كل الجراح، وبالرغم من كل التضحيات التي قدمت وتقدم اليوم وستقدم غدا، كل ذلك لأن هذا يصب في خانة قضية لا تموت ولن تموت، لأنه طالما هناك دم يجري في عرق طفل واحد يؤمن بهذه القضية، فإن هذه الدماء سوف تغرس في شرايين الأطفال القادمة، وسوف يرضعون هذه القضية مع حليب الأمهات، فهذه قضية لا تموت. This has implanted Israeli leaders to continue committing more war crimes against the Palestinian people, aiming to push them into surrender and renounce their legitimate national rights.
أيها الأخوة والأخوات الذين حضرتم في هذا الجو البارد، لكن يبقى أن نذكر بأن أطفال غزة البعض منهم مات نتيجة البرد، والبعض منهم مات نتيجة الجوع، فلا بأس أن تتحملوا هذا القدر من برودة الجو فقط لنشعر بعض الشيء، لنقف هذا الموقف الشريف. فإن لم نقف على الأقل، إن لم نقف مثل هذه الوقفة، إن لم ندعم أهلنا هناك بالكلمة وبالموقف، فمتى نتحرك؟ إن لم نتحرك الآن مع كل هذا القتل وسفك الدماء، فمتى تتحرك مشاعرنا؟ أيها الأعراب، ارجعوا إلى أحسابكم وأنسابكم إن كنتم عربا كما تزعمون، وانظروا هل إن العروبة تسمح لكم بكل هذا السكوت؟ هل إن العروبة تسمح لكم بكل هذا الذل؟ هل إن العروبة تسمح لكم أن تنظروا إلى كل تلك الدماء تسفك أمام أعينكم، وأنتم ليس فقط تكتفون بالنظر إليهم، بل إنكم في بعض الأحيان تدعمونهم؟ هذا هو العار الذي كتبته غزة على جبين كل من وقف مع هذا العدو، وهذا هو العار الذي كتبه لبنان على جبين كل من وقف مع هذا العدو. تبقى القصة جولة بجولة، إن كان لهم شيء من الجولة فسيكون لنا إن شاء الله جولات، وسيذوق هذا العدو مجددا مرارة سواعد المقاومين ومرارة هذا الشعب الذي لا يمكن أن يقهر. نسأل الله سبحانه وتعالى أن يعيد هذا اليوم عليكم بالانتصار إن شاء الله وبالتحرير إن شاء الله، إنه سميع مجيب. والسلام عليكم ورحمة الله.